انگل چونایا منی ہما روچا دلا اے کسہ نبشتہ کنگ ءِ ہیال اتک کہ من تئی بی آر سی ءِ رزلٹ ءِ پوٹو دیست، بلے من ہردیں کہ قلم چست کتاں من لبزاں جواب دات۔ من نزانت کہ تئی کجام قسم ءِ بابت ءَ نبشتہ بکناں، پرچا کہ منی ہیالانی تہا تئی یاتانی انچیں مزنیں کوہے است کہ جستا مکن۔ منی ہیالاں اے وھد ءَ تئی پیرک ءَ ہال رستگ کہ انگل ءَ ٹیسٹ پاس کتہ، آ اے وھد ءَ ڈگار ءَ پسانی واستہ کاہ چنگا بیتہ کہ بازاری گونڈوے ءَ ہال داتہ۔ مرچی موسم وش انت۔ دل گوشی مئے گوں تئی آکسفورڈ ءِ سنگتی ءِ بابت ءَ چیزے نبشتہ بکن۔ بلے مردم چی لکھی؟ منا و ترا دوئیناں موضوع نیست۔ انگل، تو ارشد ہمے روچ ءَ چہ اسکول ءَ روگا بئے گڑا یک کسانیں بیگے بیارئے گوں۔ ہمیشی ءِ تہا سجہیں کلاس پیلو ءِ نشانیاں مان کنئے۔ اے بیگ ءِ تہا نجیب ءِ بچکندگی عکسے، جلیل ءِ آواز ءَ، امیر حمزہ ءِ بے مقصدیں اسٹیٹسے، طلال ءِ وائسے، احسان مندی ءِ انگلش گپے، ڈاکٹر سلمان ءِ کرا چہ یک ڈاکٹری تپی سرنجے، جواد ءِ بچکندگے۔ انیس شمارا پبجی ءَ چہ لہتیں رنگ ءُ دو ہیلمٹ ہم دا۔ مزمل ءِ ہل کتگیں میتھ سوالے۔ فاروق ابوبکر ءِ لہتیں گپ ہم برے گوں۔ انگل شمارا سلامے دا۔ ءُ عمر ءِ لیٹیں کندگے ءُ اگاں شمئے دل نہ منی گڑا عمر ءِ کلاہ ءَ ہم برے گوں۔ حمید ءِ جوڑ کتگیں جہازے ءُ سراج ءِ ڈاکٹر ءِ کلینک ءَ چہ لہتیں سردردی گولی، شبیر ءِ کرا چہ کمو نا، ایاز ءِ کراچی والا گالوار ءَ ءُ عمران ءِ ڈیسک ءِ سرا دیما آنگر کنگ ءِ عادت ءَ۔ گپار ءِ موٹر سائیکل ءِ چابیدان ءَ ءُ لہتیں مئے سیاسی مزاک ہم برے گوں۔ پدا ءِ وسریں بے سر ءُ پاد ءُ نہ کٹوکیں کسہاں ءُ پدا ءِ ہوٹل ءَ چہ پلیٹے ڈال۔ منی نبشتہ کتگیں کسہ ءِ ہمراہی ءَ لہتیں گپ ہم ہمے بیگ ءَ مان کن کہ بی آر سی ءَ ترا ہمے یاتاں گیجاں۔ تو ہردیں